عشقنا يا حليم يا كريم عشقنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين واظهر لمقتنا ومقتنى الحاضرين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. آمين يا رب العالمين. أفلك عبد الصغار آغاز بك أنجام الصغار ابتداء بك انتهى الصغار ورب العالم تام يمكي شكر يمكي صلاة يمكي تسبيحات تهليلات تكبيرات يصور سزاوات ذات ذو الجلال حضرة الله جل شانه عم نواله دس معبود برحق سب شكر يس معبود برحق أزليش يس معبود برحق أبدي يس معبود برحق صفات اندر كمال اندر ربوبیت اندر الوهیت اندر قحط و شریف یہ ہے عظمت بول ذات حضرت اللہ جل شانہ سوز درود و سلام یہ جماعت کی طرف برذات اقدس جناب حضرت احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ اللہ تعالیٰ چھو خطاب کران امن قرآن مجید کے آیات بینات اندر سب سب حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم خطاب چھو سیوار کرن ٹاٹنیا رسان لقب سان القاب سان چھو اللہ تعالیٰ خطاب کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر أي بمر هنا باي أي رضا پوش پیغمبر أي عمل پوش پیغمبر أي سر مبارك پیٹھ کی بُرُنْ هَنْوَالِ پَيْغَمْبَرْ يَا أَيُّهَا الْمُدَسِّرْ قُمْ فَأَنْزِرْ وَتِبْ حَلْ مُسْتَعِدْ سَبْ دِيو إِسْتَاد سَبْ دِيو كَمَرْ بَسْتْ سَبْ دِيو فَأَنْزِرْ كَرِيُوْ عَمْزَا كَرِيُوْ تَنْبِعْ كَرِيُوْ بِيرْ سار میم ہو کر کمن نہ آز تام میم کرن وول آمت اس کا وربک فکبر بے کریو بیان عظمت بے کریو بیان کبریائی بے کریو بیان جلا بے کریو بیان بلندی بے کریو بیان بالائی پنس اور پنس ربس وربک فکبر بلند بالائی عظمت کبریائی حضرت بجر یس رب سن چھو تمسی رب سن کریو تی بیان و ربک فکبر تم سن حضرت تم سن بجر کریو بیان یس رب اچھا نو بول چھو سائے یس رب تس رب سن بجر دس رب سنز عظمت دس رب سنز بلند بالائی کریو بیان یس تمام کائنات تمام برن بہرن تمام خشکن ترن تمام جاندار بے جان پود کرن خالق تمام مخلوق
مخلوقوں اندر کیا کر مخلوقوں اندر گئی نہ جن تہ انسان مخلوقوں اندر گئی نہ پرند چرندہ یور مخلوقوں اندر گئے آسمان مخلوقوں اندر گو زمین مخلوقوں اندر گو یہ آسمان اندر کیسا چھو یہ زمین اندر کیسا چھو سوری گو مخلوق ام خالق گو حضرت اللہ وربک فقبر یہی بلند بالائی یہی عظمت کبریائی کر حس بیان اے حضرت محمد صلی اللہ علیہ وسلم تمس رب سن یس رب چھو کیا الحمد للہ رب العالمین سارنی عالمین ہند رکھو سارنی عالمین ہند مالک سارنی عالمین ہند سارے سارنی عالمین ہند رچن وول تو پالن وول امس رب سن کرو تھی عظمت کبریائی بیان کیا رب عالمین چاہے تم عالمین آسمان اندر چاہے تم زمین اندر چاہے تم خشکن اندر چاہے تم کرن اندر تمام عالمین ہند رچن وول پالن وول پود کرن وول خالق حضرت اللہ یہی تعارف یہی تعارف کور بیان حضرت موسیٰ علیہ السلام فرعون سندس دربار سندر فرعون سندر پنس رب سند تعارف کور بیان حضرت موسیٰ علیہ السلام کیازی یہ حکم آپ یہ اللہ تعالی حکم کور حضرت موسیٰ علیہ السلام حکم کیا کورنس الہام الى فرعون ان ارتضى اي موسى عليه السلام قص حظ فرعون اسمش قال فرعون كتبوم اذهب الى فرعون ان ارتضى يفرعون نفسها سرقة یہ فرعون گو سٹھا بت یہ فرعون گو سٹھا روگر دان گس اے حضرت موسیٰ علیہ السلام اے موسیٰ علیہ السلام امس فرعون کیا یہ فرعون کیا ونان ام سن سرکشی ام سن روگردانی ام سن بت گر آسن کتا چوتمت اللہ تعالیٰ فرماوان قرآن مجید میں ام سن سرکشی حس وزمت فقال انا ربكم اعلى يا شي منان فرعون يا شي سرکش منان يا شي روگردان منان انا ربكم اعلى بوچ سرکو انا ربكم اعلى اب کیا سونا انا ربکم اعلا بوجھ سب تہن بوڑ تھوگ وی گھن روگردان امس تہذ پنس رب سن تعارف یس ربس متعلق اللہ تعالیٰ فرمان حضرت رسول کریم و ربک فکبر بیان کا عظمت کبریائی بلند بالائی پنس رب سن یہ حضرت یعنی پھر آون سرکش گو این وون بوٹ سب تہد بوڑ رب اللہ تعالیٰ فرمو حضرت موسیٰ علیہ السلام نیر حض امس تہ مان پنس رب سن تعارف بحکم ایزنی بحکم رب درائی دشوئی گئی بارن حضرت موسیٰ حضرت ہارون علیہ السلام یم دشوئی گئی بارن درائی یم دشوئی پھر اون سندس دربار اللہ تعالیٰ فرمان در سورہ شعرا وہ فرمان اکیل لگس ماننی حضرت موسیٰ حضرت ہارون علیہ السلام امس پھر اونس یس پنس پانس اس ونان انا ربکم اعلی بہ سو تہد بوڑ رب
یم ساتن یم دشوائی پیغمبر وٹ ا دربار اس ماز امس بادشاہ متکبر اس بروٹ کن اتی لوگ عثمان حضرت موسی علیہ السلام انا رسول رب العالمین ای پیرا ای بادشاہ متکبر ای کمندی بادشاہ ای متکبر بادشاہ ای روگردان بادشاہ انا رسول رب العالمین اش وشوائی چھو حضرت موسیٰ تی حضرت حارون علیہ السلام اش وشوائی چھو شکون پیغمبر سوزن آمد آز طرف رب العالمین کورمو ابتدا پنہ کلام یہ کور دمو گوڑ پنہ کلام کیازی یہ اس ونان پانس رب کم آرا یمو کور تعارف گوڑائی پنس رب سود انا رسول رب العالمین اس آجی سوزن آمد چپور پیغمبر شکر پیغمبر آمد سوزن یمائی چی ایسی سوزن بات رب العالمین آل فرعون وما رب العالمین پھر آمد لوگو فانی امساتی یمائی مون ایسی رب العالمین سوزن شکر پیغمبر پھر آمد لوگو فانی آل فرعون وما رب العالمين كات دل كات سكت يهز كات دل يهز كات سكت لغو قمان يكرام وما رب العالمين كس رب العالمين كم رب العالمين سكس رب العالمين كازي انكاس كنو دعوة انا ربكم الاعلى يبقى من هو شعور اشوف رب العالمين پیغمبر شكون لولو قوار ماني وما رب العالمين شكو سوا رب العالمين چونکہ این اوس مصر کے موکر بڑھائی کرو رب چھو سکور چھو تہند رب امام مصر کیا رب یمن مصر کیا رب یہ اوسم ورمون تہند رب سب تو کم اس رب سے سکا چھو کرا کیا یہ دربار اس لے گی مزراوس عمراس دربار دربیگس یلی حضرت موسیٰ علیہ السلام مو فرمو اشی رب العالمین رسول این مون امن دربار موت کنی اے رب العالمین کس گو کیسے این وہ سمن ورمون مصر کے روزن والے پنجن دربار رب جسو بر وہ بھی امن حضرت موسیٰ علیہ السلام حضرت حارون علیہ السلام تو ہی کم اس رب سے سکا چھو کرا تو ہی کم اس رب سے سکا چھو کرا کیسے این کیا سمن رب جسو سکور چھو رب یہ لوگ امر مانگے مائے حضرت موسیٰ علیہ السلام تو ایک امسا ہوگا سکتا ہے اللہ تعالیٰ فرمان حضرت موسیٰ علیہ السلام کیا فرمان سورہ شور ایک آئے حضرت موسیٰ علیہ السلام فرمان قال رب السماوات والارض سوئی را سوئی مالی سوئی صاحب سوئی را چھڑو قال رب السماوات والارض يسمن آسمان انت زمین انت موجه يسمن آسمان انت زمین انت موجه وما بينهما ان كنتم موقنين تم ساری کوئی رچن بو تم ساری کوئی مالک تم سار کوئی رب یمن آسمان تو زمین درمیان ان کنتم مرکنین
تعرف تعرف کر حضرت موسیٰ علیہ السلام پنس رب سن امس متکبر اس بروٹ امس روگردان اس بروٹ کہ تعرف کر رب السماوات والارض وما بینهما ان کنتم مقنین بادشاہ تمس رب سنس کات کرا یس رب یمن آسمان یمن زمین ہند مالک یس رب ات زمین تا آسمان درمیان کیسا چھ چاہے زر چھ چاہے بوڑ چھ تم سار کوئی رکھن وول بہ تم سی تعارف ان کنتم مقنین اگر ژے یقین وول چھ اگر ژے یقین چھ تیل چھ یہ ایڈرس تیل چھ یہ پتہ تیل چھ یہ تعارف کافی تس رب العالمین سن یم رب العالمین بچ کن سوز قال رب السماوات والارض وما بينهما ان کنتم مقنین باچوس تیم ربن چکن فرستاد سوزمو تیم ربن چکن پیغمبر سوزمو تیم ربن چکن سوزمت رسول یوس رب یمن آسمان زمین رب یوس رب ایک امی مخلوق یمن آسمان زمین اندر مخلوق امی رب اگر چون زند دل اگر تہن دل زند اگر تہذن چھ بصارت اگر تہذن چھ گاش تیل یم صفات کافی رب سند ذات یقین تو پس کر یمس دل زندہ آس یمس اچھن بصارت آس آپ گئی سو بصارت یم سی وچان بیا گئی سو بصارت دل بصارت تمس خاطر کافی اللہ تعالیٰ سندس رب آسنس پہ یہ دے رب السماوات والارض وما بینهما ان کنتم طرف راو نظر یت آسمان اس پہ یت زمین اس پہ یمن کوہن پہ یمن دریاون پہ یمن ناگرادر پہ یمن حجر و شجرن پہ طرف راو نظر چون دل کمز گوہی چون دل کمز گوہی دی بمانے سو کہہ دی بمانے کہہ کہہ پورنے چاہنے پہ والجبال اوتادا کوہ بنائیں گے کوہ بنائیں گے یت زمین میہ کھور کوہ بنائیں گے یت زمین پہاڑ بنائیں گے یوت نہ یہ زمین ڈلے یوت نہ یہ زمین ہلے یوت نہ ژے امی زمین کی ہلنے سے کا اضاف آئے یوت نہ ژے امی زمین کی ہلنے سے کا تکلیف آئے بل جبال اوتادا سورہ نبا اندر اللہ تعالیٰ فرماوان اما یتساءلون عن النبأ العظیم الذی هم فیه مختلفون کلا سیعلمون ثم کلا سیعلمون ان کو اللہ تعالیٰ فرماوان الم نجعل الارض مهادا منظور هبن بين زمین جان الم نجعل الارض مهادا يهبن بين وتر يهبن بين سم منظور يا منظور يس اندر قد معصوم بچس رتان پرن وارد اتی پچس لالو اتی پچ اتی چس کرار لالو اتی چس لالو اف پنی کوچما جو ہے زمین بنو میں چاند خاطر سوئی ماج ہوند منظور الم نجعل الارض مهادا والجبال اوتادا یتنا اتمدنس مزگرائی رہی یتنا اتمدنس مزگرائی رہی
yurtini az madinesimiz hala ahbar eymey bar cibala altara mekhamada tutmay ahbar ve halakna azraca yurtini dil geçin tan yurtini dil geçin böri yurtini dil asper ki var ki cani kadr manamın cani khanidari ve halakna أزواجا واجعلنا نومهم سباتا بنا منا نند كاين خير هاي بنا بين يا واجعلنا نومهم سباتا واجعلنا ليلا لباسا يراك بنا بين كاين خير یہ چار رات بنو میں چاند خاطر دیوا یہ چار رات بنو میں چاند خاطر پے وجعلنا ویلا لباسا وجعلنا نهارا معاشا دوہ بنو میں چاند خاطر یہ اور یور کرنے سے بھی مسئلہ یہ تو پن معاش تلاش کرنے سے بھی مسئلہ وجعلنا نهارا معاشا وبنينا فوقكم سبعا شدادا يدنى هرمشي كام براي تن خضر بنو مجر آسمان بنو مجر وجعلنا نومكم سباتا وجعلنا ليلا لباسا وجعلنا نهارا معاشا وبنينا فوقكم سبعا شدادا يا هاي دور تعرف رك كائنات كم اسم رك كائنات وربك فكبر امسي رب سنكر خزر بايا امسي رب سنكر بالي بايا امسي رب سنكر خزر بايا يا هاي بالي تبلدي هاي تعرف كور بيان حضرت موسى عليه السلام فرعون سيدنا يلي موسى يلي فرعون لو قال انا ربكم انا شكور شوتهم برا يلي حضرت موسى عليه السلام بوتس اتي لو قسمني قال رب السماوات والارض بعد سيتم سورة بسن تعرف منا يسر رب السماوات والأرض آسمان الهدر زمير وما بينهما يكيسا أحمد الله تعالى رب المين قد وقل يكيسا يا آسمان زمير الدرمين يكيسا من آسمان الهدر يكيسا من زمير الدرمين یس رسا یس پیوتا یس پیوتا تو یس رسا سو تمسی ربسن تمسی ربسن سن جنوان تار ان کنتم موقنین اگر چھت سے یقین اگر چھوئی سے دل کے رکھتا گا اگر چھوئی سے من چاند کو پھلن گا تیل چھوئی میں اس ربسن تعرف کے ان پکسی ربسن تعرف ربسن تعرف کیا ہمیں نہیں چاہتا ربسن تعرف أنا يتعب مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يقضيان كتاب ويذكر الله تعالى هنچان ربا يمز سمندر مرج البحرين يلتقيان مگر اكواتل پاکان سوچ سوچ پکا لڑی لڑی پکا مرجل بحرین یو تکیا بینہما برزخ لا یب دیا مگر من دوان سمندر مازبان تو آخ سمندر مد یا آخ سمندر نلدا کیا منا ہے یہ باندھ باندھ منا نہیں ہے پردگارا آسیت منومتی مدری بچم ها این مز کریشن راکس فرمان با ها بناوه های
বানা ভাই সরে মধুরী মগর আমি সিটি গাছি চা থাকি কাজ গাছি তাকলি মে চো উঠুন সমন্দর সঙ্গর ইম মে বলাই সমন্দর সঙ্গর ইম মে জানবর থে ইমন চুমর চুমর রব সুন তারিফ গো প্রত্যেকশ মার রব সুন রোজন বার রব চুমর ইমন হা চুমর اگر ها بو مدوری مدوری کرا یہ مر ہے ات سمندر سے وجہ تھا جنے تک ہا کی نہ اپ دوائی پرنو او نیو نندا یوس ات من جانور مری تن دوہن اندر اندر گس تم سس دار چی بھی تن دوہن گس اندر اندر گس تم سس لاش پانی ڈسپوزا امی نندا نندا یہ بار رب سن تار اتھ مزا بناو وے تک کیا چھ منا سو سو پاریا سو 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 وے بناو اتھ مز یعنی حضرت یونس علیہ السلام اس رکم کور پنج شکم اس مز واقع تمس وے اس گسن آسن دوہس پنجل کھیل امہ پتہ یس انسان کھیل کھی تک باہ پنجل دس تمس بول براز چھسنا پیشاب چھس ون چھ اتھ ویل اتھ مز تمس باہ پنجل گھس آس یہ تم اتھ مز لچھ بے یہ تم اتھ مز ساس بے یم یلی پسلا کر یم یلی بول براز کر ات سمندر سے بت تھا مگر یمن کیا تھوڑو یمن تھوڑو باہ پوائنٹر کھیتی یمن نے بول براز یمن نے بول براز اگر اس نے گچھو گاڑ کوچس میں شو اس گاڑ ٹپس اندر گاڑ ترا خاص تے اگر سو گاڑ ترک ات گاڑ ٹپس اندر بول براز کئی بنیا اپنی پاکو کھم بیس ات اسنا پاک اللہ تعالیٰ ہم کیا ہو یہای گئی رب سن عزت یہای گئی رب سن عظمت یہای گئی رب سن بالائی یہای گئی رب سن بجا امیس گاڑ باہ پوائنٹل کھیت دی امیس نے بولو براز امیس نے بولو براز کا مسلمون امس بولو براز دون امس بیر گاڑ چو یوان دیکس پیٹھ امس یوان یہای تھوڑ امس بولو یہای آر دنیا اس ماز چو یین ات برابر ادر کا یس ادر امس گاڑ دی ہنگیس ات در و ربا کا فتا پر امسی رب سنس کا بلندی بیا امسی رب سنس کا عظمت بیا امسی رب سنس کا فضر بیا یہای حضرت بغیر یہای تعرف کو حضرت موسیٰ علیہ السلام پھر امر سے دربار سے فرمان اس قال ربکم و رب آبائکم و رب آبائکم اولین موسیٰ حضرت موسیٰ علیہ السلام انہوں نے اے فرعون گوشے تمس رب سے کہہ کر اگر ژے گاش اچھن چھوئی اگر ژے دل بیدار چھوئی تیل چھ بہ تمس رب سنز کت کران یعنی آسمان شت آسمان زمین بنو یہ کیا تھا آتمن چھ سوئی شان مول یہ تعارف چھ چھ پر گئی وان اگر نہیں کہے چھ تیل بو بہ تمس رب سنز چھ تعارف قال ربكم ورب آبائكم اگر آز ون مصر کن لوکن بار تھو یار بار تھو دماغ کیا بحث بحث اگر یہ کیا ون مصر کن لوکن یہ کیا ون پہ دربار بہ تہ رو
حضرت موسیٰ علیہ السلامن ہے عقلی سنت مضبوط من جواب عقلی سنت دتنس جواب عقلی سنت دتنس جواب رو فرماوے جواب کیا دتنس قال ربكم ورب آبائكم الأولين فرعون بادشاہ تمس رب سن تعارف چلوان یو چون تو رب چانن مالن بڑی بکر دیتی رب وان اگر سے وانا چھو ازکن یمن دربارن ازکن یمن روکن بچو سو چون تو ہوں تو رب تیلی وانتا میں چانن مالن تو بڑی بکر ہوں رب اگر چھو ہار بنا چھو وانا ہار سکور شو تو ہوں تو رب تیلی وانتا سمیہ موزی چانن مالن بڑی بکر ہوں تو رب خصوص تے قال ربكم رب آبائكم الأولين يلت سيوند رب جنس مالش تو بڑا بس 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 جون موت تو بڑا کس پر جار قال ربكم رب آبائكم الأولين وہاں پاسے تیمس رب سن تعرف ہونے یس چون تہ رب یس چانین مالین بڑی بگن ہوں تے یس تنی وز تہ یہ وز یس تنی وز تہ یہ وز چھنا بتا گا بو بومان علیہا کٹ کٹ زر زرا تباہ تو برباد ویبکا وجہ ربک مگر باقی روز حضرت لو عايز تعرف
کور حضرت ابراہیم علیہ السلام پن رب سن پنس قوم ذات تعارف کھوت اہم کرے لوگ حضرت ابراہیم ماننے ہے جو ہے گھ مور فلما افلا یعنی تعارف موس حضرت ابراہیم ماننے نسل ہے اے نہ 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 میون معبود گھسا یوت آس جس مین اس تو بھی آس فلما را شمس بازگا ان پتہ یہ زور کھٹ تو نہ نہ یہ ہے گھسا آس یہ زور تے لوس حضرت ابراہیم کیا ہوس تاہی پرس کیا ہوس رب سلطان رو حضرت ابراہیم نسل نہ اے کتنا سے تو اور معبود کیا اے یہ اس میں نہیں تھی چھڑ کی فلم مارا شب سباز گا ان پتہ کو آفتا وانی لوگ ہے جو آگے چکے اور وہ باس یہ جو ہمان گویا مخاطر آزا قال ربی آزا اکبر یہ ہمانے سے کہتے ہیں یہ ہمان گویا باس دار کو خاطر بھائی زونی دی خود بار یہ ہے کس میں ہو رہا علم افلا یہ لیا آفتاب کی لوز ہے پتہ لوگ میں نے حضرت ابراہیم نہیں یہ میں اور رب گسنا آسن کے میں نے اس رب سے تعریف یہ حضرت امیر کو یا دائمان بلا فنا ویا مشور جلد کا حاصل مرضا جلد کا حاصل بیکارا
پانس آسہِ ییٚلہِ أمِس ہاے گرس آسہِ نیبرٕ کَنہِ قرض دار پنٕنیو آسو پرو ییٚلہِ ٲسۍ یِوان اللہ تعالیٰ سٕنٛدِس اَدر بارس اندر اتی ٲسۍ أسۍ ونان Let's go, God.
شهدائكم يوم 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 صاف اتقوا شنو جواب عاشقا
Câncer, nu știu, ca macul, acum ce a zis, ca tențul e, țalan, de țalan, așa, tamani, va, cu ciuptul la amă, cu ciuptul la noi din mult. Ia zi, păi zis, un emis de la poran, ce? Cu ciuptul la amă, ia zi, spune în gara, mă zi, până, ia, bara, din imă, zi, ai să-l să-l zmur. Am făcut și emis care am cat, am făcut și emis care am tamăscut, am făcut și emis asnă hânea tralan. Ei, ei, ia ce? Păi zis nu ceva? Ce? Păi zis rasă ceva? Ce? Mă chiar și care? Iați, pe iați, iați, eu sunt prea unată. Tamascu cara, tate cara, pătrim cu oameni de vă. Chiar ați râs brot pentru, a pus gățan, nești. Gașa-s brot pentru, gate gățan, nești la amul. Hacă-s brot pentru, bate la gățan, nești. Iată-te Musa, alaihi salam, în formulă-s. Agar hați în comod rog, ce te gândi ta pe cea în mare, nu va mă nu rog. Văzdușu. Pur mi java, at ca te kin, hadr, emes, firamul ăsta pur mi java. Ori că lucru sunt firamul mani. Kana inna rasulakum allazi ursila ilaykum la majnu. Ia hai ne? Asne hai ne? Damascar hai ne? Tati hai ne? Paide hai ne? Ina mai kin purut, ati lu mani. Inna rasulakum allazi ursila ilaykum la majnun. Hai hai, yu tuhun paigambar chu mot. Na'udhu billah. Inna rasulakum allazi ursila ilaykum la majnun. Hai, yu si panis panis paigambar banam chu. Yusuf panis panis veristad banam chu Yusuf panis panis rasul banam chu hai hai bichu la majnu ya sa chu pagal nauzu ya sa chu devan nauzu ya sa chu mat nauzu kya de pashis ras ni jawab ke mar log is mai patri mein paal lo aaj se istam mat agar tu bichu barad ni mat agar tu bichu hum sai giri mat agar tu bichu agar tu pas ka koi se bhiyo pas ka chu tam ni jawab ke aur kya tu le tam sa mein iska pas sa mein iska tu le ek bhog na so to suna ye kara ata mein tab mein kya chu sahi ka jawab ta tu jawab ke adi kya adi ye sab bhut hum paal Yus Mahomes Yusma Gavdiyaz Yilkoy Bir amin ve iman Hazreti Musa Aleyhisselam Tamunas Gala inna rasulakum Vezi Ursile ileykum La majnun Yasa ki gevel Ne'uzu billah Yasa ki pagel Ne'uzu billah Yuspan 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 Bina sa chu paigambar ke ya sa chu na'uz billahi min zalika la majnun ya sa chu mur ya sa chu devan ya sa chu paigambar na'uz billahi i hum hadrat nuh alayhi salam ne panis kam sura araf asna ye samma fursat ke sura araf hadrat nuh alayhi salam ne panis kam us daawat dit atile gistim ne hai ya sa chu ya sa Asta e nauzul de la Mizan ca omul, sura Araf. Sabi, dacă vor nu zice, ei, ei, să hii ca tu voi, ei, ei, asta nu ca tu voi, ei, ei, păzi ca tu voi, te mi spun ore, nu ciupa, te mi spun ore, nu ciupa și nu, te mi spun ore, nu ciupa de aia, te mi spun ore, te mi zice ore. Zetul Musa, alaihi salam, să vă fără în mânăni, Gala inna rasulakum allazi ursila ilaykum la majnun ya sajuna rasul pakistan ya sajuna nauzu billahi min zalika mot ya sajuna nauzu billahi min zalika pagal ya sajuna nauzu billahi min zalika devan kya je pachis osu ne jawab ke apad sasta ya hal pachis ram ne jawab مکی کل کافرم تو مشرک ہے یہ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ لوگ فرمان یہ واضح لوگ پڑھنے کیا واضح لوگ پڑھنے وربک فقدر یہ عظمت لوگ بیان کر لے عزت لوگ بیان کر لے حسن لوگ بیان کر لے بلندی لوگ بیان کر لے پڑھنے سر اور کیا بولا اسلام
Ora che avrò sahiro come si dica, asa sahiro, asa kazabu, asa majnubu. Ei, asa que não usa bela, ele não sai de cadolo. Yasa chun na'uz billahi min zalika pagal. Yasa chun na'uz billahi min zalika jaduga. Yasa chun na'uz billahi min zalika. Yasa chun apuzun. Hazreti Musa stiyle firavnas cevabı rubihi. En munas olarak firavnas ileyi unum la macun. Yasa chun diye var. Na'uz billahi. Yasa chun pagal na'uz billahi. Hazreti Resulü Kerim sallallahu aleyhi ve sellem ti. Yeli bun. Sahih ka Rabbusun azamatı bulundi kırın bayan İmam bunu hos oğlu Yasa çoğun na'uzu billahi min zalika Yasa çoğun na'uzu billahi min zalika Nakhli kufur Kufur ne bağışar Yasa çoğun na'uzu billahi min zalika Macunum Yasa çoğun na'uzu billahi min zalika diye var Allah Teala sormaya gam gel Gam gel Parvay sanki Mûn ve mûn kaderli Kasamar sayılır Ne tükar lukar tavasku, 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 ne tükar lukar
छपकेर चित्कार गरेर छपेको छपका हजुर देवसरी हजुरसँग कान्य लाय کیا
Oh,
گریبستو گدا افتاد در شهر افتاد در شهر شما باشد که از شريك
محمد شفیع بتو ایڈمٹ ہاسپٹلس اندر کڑ تکلیف اللہ تعالیٰ تروم کینسر شفائے کاملہ کر شفائے عاجلہ شفائے مستقل اندر منداج بخش نبر منداج بخش بیتی موز وصول سب ہاتھ روپی سوزان بیتی بزرگ سوزان ہاتھ روپی بیتی پانچ ہاتھ روپی آوا بیتی پانچ ہاتھ روپی سوزان غلام رسول بس یمن تی بیمار دیری گرس اندر بیتی چو بیا کر نوزائد بچے لکل واریا لکل معصوم سوری حسکار اندر اہمی بیتی مہاجن صاحب فرزن مرحوم مبارکی صاحب بختر فرزن صاحب صدر سن بینتر مہاجن صاحب امی ونکس بیمار ترے ساس روپیے سوزان مسجد شریف کی خاطر بیے عنایت صاحب زال نگر پہ فیاض احمد زال نگر پہ بیے محدین مانی صاحب میون محترم بیے لطیف صاحب خاندار بیے تی پانچ ہاتھ روپیے سوزان بیے تی کسام ہاتھ روپیے سوزان پردگار عالمین بیے گلزار احمد صاحب سوزان پانچ ہاتھ روپیے پردگار عالمین شفائے عاجلہ کر قضا شفائے مستجلہ کر قضا پردگار عالمین حاضرین دل بیمار بخش پردگار مرد بیمار بخش مستورات بیمار بخش پردگار یتکار بیمار بخش تازہ بیمار بخش بیے چھ حق مے خاص کر زیادہ پہنت تہ تہ مے تہ بیے چھ زیادہ پہنت صدر محترم بسترس اندر صاحب فراش پردگار شفائے کاملہ کر سطح شفائے عاجلہ کر سطح شفائے مستجلہ کر سطح بیے تہ بزرگ پانچ ہاتھ روپیے سوزان ونان سن عمرہ خاطر تم دشمنی تم سند خاندار امس تہ گھن گرس مزہ گرس مزہ بچہ تمس گویہ کال نکاح کرتس مرس نا بچہ کی پردگار اولاد صالح کر سطح پردگار دیندار اولاد کر سطح رت اولاد کر سطح پردگار عالمین اولاد تمنا تم کر رت اولاد دیندار اولاد کر سطح صالح اولاد کر سطح تازہ تازہ نکاح اوتر تم یہ میر تھی فاروق صاحب تہس بچس اس نکاح بشیر صاحب ہند بچی اس نکاح بیس نکاح الگ الگ یاد کی تمو سارے دعا التماس دعا کر پردگار اولاد کرولاد کرامیاب پردگار اولاد رت اولاد عطا صالح اولاد کر قطع دیندار اولاد کر قطع پردگار بی بناو امس بزرگ سند خاطر یہ سفر عمرہ یہ بناو ام سند خاطر سہل تو آسان پردگار کامیاب تو کامران کر پردگار منگان بی لطیف صاحب خاندار سے بیمار پردگار شفائے کاملہ کر سطح شفائے آج امس کو اللہ تعالیٰ اوتر اولاد عطا پردگار دشمنی زچا بچا پردگار دشمنی کر رش پردگار دشمنی کر حفاظت بیے تہ بیاکھ اخ میون عزیز عزیز کیا میون فرزن گر نبر واریاہ لوگ کون ڈیڈی فرض کر ناو دعا چھم پتہ شاید ما آس تمس ٹھیک اگر بہ بس پانے تم گھر پریشان بس کیا ٹھیک اصل کر دعا پردگار پن حفظ و امان کر سدا پردگار پن رچ کر پردگار سہل تو آسان کر پردگار پھ غم تنگی نش سجا پردگار یم تہ سولاد سکت سزرگ کاروبار کس حالت مز تجارت کس حالت مز مرد کس حالت مز ملازمت کس حالت مز گر نبر پردگار رچ کر پردگار منگان بیت نبر کن گلزار باغن پورا امس تک خطرناک دور پردگار شفائے کاملہ کر شفائے عاجلہ کر زان ہو نم دے مگر یہ سن گناہ گئی بڑھان تیتہ تیتہ گئی اور دے بڑھان پردگار شفائے کاملہ کر سدا شفائے عاجلہ کر سدا پردگار منگان بیت نون اخ قرابت دار
چاشوسه یت مازی اندر اوس پک می جمعه تر روت کو آر کور م اسپتالس ما دوس اوت سو قوم انتقال خشگار اسپتالس الا امین اس اندر جای مقبور مرحوم تر اور پر اس رحمت اس اندر پرگار هوی زرند نا بوات کر دو پرگار هوی زرند مار مار کر بگل باجر کر مار گرا یت شو کار بر کر مار گرا پرگار یم کی یم دنیا اندر متام درام وچ با ایمان مسلمان از مرد استن مشکورات استن لکت استن بگ استن خاص استن عام استن پردگار از کارو مغفره سبولو پنیس نحمد استن خاص کرد شمیدت پنیس کس عزیز سن باب صاحب عبدالعزیز شاہ صاحب بیت من خاندر پردگار مغفور مغفور پردگار امین اس باب اس کر مغفره نانی والد اس کر مغفره پردگار امین والد نسبتی کر مغفره جس باب اس کر مغفره سار کسی شاکر بن کر مغفره مشن برام چی مون جمود میتی عبدالعزیز خان سر فدی کلو بشن برام بس فدی کلو کی بشن پتا یی کوش میاد اس نو کوچ مون پنیا سن نو بانی دبان یو تی توس نماز پر پردگار مغفور مرحوم کر وان پن رحمت سن بیت بزر یی اجاز احمد بیگ سر دویت من اتیاد مصدی خاطر محط روپی بیتی حط روپی بیتی حط روپی بیتی حط روپی بیتی کنتان نور اس اس پریشانی اندر مبتلا پردگار ہے اس حق خلاص اس پریشانی کا ہمت بیمار کا شفائے پاگل عطا بے تو سن یو عزیز بنا گھر اس مدد سے بیمار دے پردگار ہے اس نے بیمار ان کا شفا پردگار ہے وہ شفائے کاملا کر عطا شفائے عاجلا کر عطا جٹھا مجبوری سان کو میں آج بس نور کیج میں تو اس میں پان نفس پان سے کی گرس موت سے دبر دس بے مار دری پردگار تو شفای کاملا ادا شفای اجرا کر پتا شفای مستجلا کر پتا پردگار سار نے کر شفا ادا سار نے کر شفا کی ادا سار نے کر مستی ادا سار نے کر کامی بیت کام رہی ادا با پردگار نے ان الحمد لله رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ